لکي ڏيان. ملا مان توکي لکي ڏيان. پنهنجي مسلڪ کي ڇڏ. انهي عقيدي کان توبهه ڪر. هتي اعلان ڪر. وظيفا تون پڙهه، جي ڪرم نه ٿيو ته مان تنهنجي پويان لڳان ٿو. نان عقيدو آهي، سڄي ڪائنات جا پردا الله پاڪ سائين جا آڏو کڻائي ڇڏڻ، هي تمام صحابه ڪرام جو عقيدو آهي، سڄي دنيا ائين منهنجي سائين جي سامهون آهي، جيئن تون منهنجي ويجهو مان تنهنجي ويجهو آهيان. مان چئلينج ٿو ڏيان ڳڙهي خير جي ملان کي. ڪو چونڊي پائي مان ذمو کڻان ٿو. بي ڌڙڪ محفل ۾ پهچ. هتي به عقيدي کان توبهه ڪر جو انهي پاسي کان مان بس ڪئي. هتي ويهه، هن ميدان ويهه، ڪنهن نه ڪنهن فقير رومال پنهنجي مٿي تي وجهي منهن رک مونن ۾، جي مدينو سامهون نه اچي ته مان تنهنجي پويان رهندس. حضرت سائين والد گرامي رحمة الله عليه هڪ ڪامل جو مريد هو. جي اهل الله ڪامل 8500 ڪافر مسلمان ڪيا پر ڏک کان دانهن ڪرڻي پوي ٿي، سر اهي ساڳيا پکي منجهه ٻيا. چئو سر اهي ساڳيا پکي منجهه ٻيا، اتي اچي ڪانء ٿيا جن ڪينجهري ڪنو ڪري ڇڏيو. اڄ تالا لڳي ويا آهن. دعا ڪيو ته انهن درگاهن تي.